واجہ خالق نوشرک سمایا، بے مثال قدرت نمایا، بے وزیر فوج سپاہیا، بلے رزق بخشے تو مور و ماہیا۔ کہ اندگہ ہما او گڑا خلقا بجمائی آڑئی۔ گندے یا رب ذات کبریائیا، تئی بزرگی گو بالکائیا۔ لوٹاں توفیق طاعت و شکرات، تئی وا عبادت لڑ لاڑا۔ گڑا شیریں ذکراڑئی۔ گڑا توبہ چہ نفس حیلہ و مکرا، من روچ و شپ جوشیناں دلا پکرائی۔ مردم الحمدللہ سرپد ہے، انچیں مردم ہستے کہ آ بیچارہ سرپد نہ ایں۔ اے گپ کہ شنگ بی، پدا آئی گوشان کپی، آ بی سرپد بی، یک نصیحتے۔ قرآن پاک، قرآن مجید، اللہ تبارک تعالی آخری کتاب ایں، ما شو ہر کس زاننے۔ آ 30 جزیں، 114 سورتیں، 6666 آیاتیں۔ آئی توکا یک سورتے ہستیں کہ آئی توکا بسم اللہ وانگی نہیں۔ کسے شما اے سورتا درگیج، منی وزاناں، شما درگیجتے او بگوشے کہ انچیں مردم ہستیں کہ مئے گروپ توکا گونیں، آ سمجھا نہ انتے۔ یکے۔ دومی وقتے کہ نبی پاک نام گرگ بی، مار شور مسلمانانی سر لازم کہ ما بگوشیں صلی اللہ علیہ وسلم، ما گوشیں گناہگاریں۔ اللہ تبارک تعالی نام گرگ بی، اللہ بی مار گوشگیں جل اللہ، جل جلالہ۔ جبرائیل نام گرگ بی، مارا علیہ الصلوۃ والسلام گوشگ لوٹی۔ میکائیل ہمے ڈولا، عزرائیل ہمے ڈولا، اسرافیل ہمے ڈولا۔ قرآن نام گرگ لوٹی، مار قرآن شریف، مار گوشگ لوٹی قرآن مجید۔ مکہ نام گرگ بی، مار گوشگ لوٹی مکہ شریف، مار گوشگ لوٹی۔ درود نام گرگ بی، ما کسیں درود شریف گوشگ لوٹی۔ شیخ سعدی رحمت اللہ جائی فرمائنی، برو دامنی علم و گیر استوار، کہ علمت رسانت بہ دارالقرار۔ من یک چیزی ءَ سرپداں، یک آیاتی بہ بی، یک رائے شریعتی من زانان ایشین یکی گوشگائنتے، آ غلط گوشگائنتے، گڑا منی سرا فرض ایں کہ ما آئی ءَ گوشاں با اے وڑ نہ، اے چیز ایشیں۔ اے آیات مانا ایشیں، آیات اے وڑا وانگ بی۔ اگر ما اشکت ما آئی ءَ را نگوشت، آ ہمے غلطی توکا شت، قیامت روچا منا اللہ تبارک تعالی جست گی۔ آ و نہ زانت کاریت، آئی ءَ نہ زانت، آئی ءَ گوشتگ ات، تو و سرپدی نی، تو سرپد تے، تو پرچا آئی ءَ سوج نہ دا؟ منا اے چیزے جست بیتیں۔ بلے ہاں، دنیا کہ ہستیں، سئے دنیا انسان واسطہ ہیں۔ یکے مات ءِ لاپ توکا چک بی، آئی ءَ را ہچ گمان نہیں کہ من اے دنیا توکا کایاں، پرچا کہ اے دنیا ای کرا پردہ پوشیں۔ پدا اے دنیا توکا کہ کہتے، آ دنیا چہ صدقہ محمد صلی اللہ علیہ وسلم گا اللہ تبارک تعالی حکمہ بالکل باقاعدہ قرآن شریف توکا، قرآن مجید، قرآن پاک توکا واضح ایریں کہ دومی دنیا تی پیداگیں دیما، بلے مئے چما پردہ ایں۔ آ سیمی دنیا میں، آ دنیا چدو آدیں مارا قرآن گوشی دنیا نیں، تی آخری دنیا ہمائیں، چودا آدیں تو نہ گوزے۔ بلے مارا اے چیز نہ، یعنی مئے جندا یکی بوشی وجہ بیا کمو مئے گوادر بیا مرچی حیراتے بیگائیں۔ مرچی مردمی 10,000 کلدار، 20,000 کلدار رسگائیں بجاڑے، سائیکل موتر کا لگتے گبیر گبیر آ چوکا زیر گوں دائی رسی گوں آ چوکا گراں کاں یا موتریا چار چوک سوار کاں۔ بلے مسیت لوگ کشائیں بانگ بی چوکا نوشیں پادا برو نمازا۔ پادا برو نمازا، پادا، پادا، ما نگوشیں پرچا؟ ادا ما ظاہر صورتا گندگا نہیں۔ اگر قیامت ءِ، جنت ءِ، دوزہ ءِ عذابی و جنت ءِ وشی اگر ادا ظاہر ببیتین چمدیدا، مارا سوال پیداک نہ بیتگا، مارا غریبانا کسیں یہ بلاہیں ملکانی چو کہ اے بلاہیں بلاہیں وزیر، گزیر، جنرل و کرنل و بلاہیں جارج بوش و پلانی و کہ مارا وار داتگ، مارا نماز جندا نشتگ ات، مارا سرا سجدہ برگا نشتگ ات، آہان آ درستاں ساری وت دور کو، بلے چہ کہ ظاہر نے افسوس کہ ما سن دنیا وسوسہ کپتگیں، ما انچو دنیا وسوسہ کپتگیں کہ دنیا ء مارا انچو کتا، انچو کتا کہ مئے گوش کراں، چم کوراں، دپ جپتیں گوشگ بارا حقے گا، گوش کراں گوشدارگ واسطہ، چم کوراں گندگ واسطہ۔ اے نعمتاں درستانی جست بی کہ اللہ مارا داتیں، آزا یک یک ء وت وتی جواب ء دینتیں۔ سلامت باتے نادراں تی گپ۔ ہاں جوڑینی بندن۔ سیاہیں یہ جوڑینی بندن۔ نیان گند ہوتین، ہمالی گند پاگین۔ یہ دز نیان وا سیاہیں، حکمی گند نالن۔ دز نیان وا سیاہیں، حکمی گند نالن۔ من وتی نی مصری گان پاریزن۔ اجتی بندستون ڈاچگی کوتن، ڈاچی چمائی کوتن، اون دیان گند زگرین، ڈاچی بگی جنتو کل کنان ہران۔ من ہمینی ہرانی جانا نبائیں نگران، من وا ہمے ہران، انچو نباں گند نگران۔ و چہ من ہمے ہران نباں نگران و نئے منی ماتی و پتی مالان، نئے ہید منی چمان رتکگن سورین۔ و تراتن پادا پرشتگان سچکین، رادگ بازار کنگ پراوانئی۔ مارا چہ جوگجا نشورینان، تئی کلات دیم بگوازینان و دنز ملا ٹوری روان برزا۔ مسکے گندے ایر بنتین، او ہمل تئی پاگئی، ہئی۔ کہ جلوہ من کڑانی، او گڑا وزین بکن۔ تو دیم کنے اولا بسر چوپان و پش کنے ٹوٹان بگاڑین۔ او منی قادر بجائین۔ او۔